قسم اے ہوندی کمال والی شکل چ، لیکن زبردست گھات نے اونچا لمبا بہترین چکرے سے بھی اپی چھوٹی نہ لگا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال برا؟ ٹھیک ٹھاک ہوئے تبھی اسی ٹھیک ہے۔ میں تو برا سریکی صدیق، اے اپنا یوٹیوب چینل ہے، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہوئے تبھی اسی ٹھیک ہے۔ سارے برا میں خوش ہو دے، تب میں کو لگتا سارے برا خوش ہو سن۔ آج سویرے سویرے ویڈیو بنایا پہ گلو کہ آج سویرے صبح دی روٹین تو اگلی کہنے ہیں۔ ہمارے گاؤں کی صبح بہترین موسم تھی کہ اللہ سے انہیں بارش لے لی تھی سویرے سویرے، ساری رات ہی بارش وستی رہی ہے۔ رات 1:30 بجے بارش شروع تھی ہے، ساری رات بارش وستی رہی ہے، ہون بھی بارش سویرے سویرے آندی پئی ہے، رم جھمی ہے پئی تے اوے تیز بارش تھئی ہے۔ گھا دی حالت میں تو لکھے نا بارو گھا سارے ڈٹھے پین، ہوا یہ نا ساری رات ہوا گلدی رہی ہے، بڑا زوردار موسم بہترین بنا کھڑے چس آ گیا۔ تو میں جھاڑی لکھے نا تو بیک سائڈ دو استاد جی کیا پوچھتے ہوئے فرینڈ، بہترین اللہ دی رحمت ساری رات وسیع بڑا بہترین موسم دی گئے۔ اے جٹھے وے جال سارے نال جال کھڑیے، پرانے ویلے دی جال کھڑیے تھے پرانی، اج کل دا جال ہی ہے نہیں کنا۔ تے میں تو سویرے سویرے صبح صبح بارش ہے، میں بھراما کو وی لوگ دوں چا بناؤں چا، اج دا وی لوگ یہ کہ سویرے سویرے سارے کول اگر تارے کول وستی پئی ہے تو تسا کمنٹ جب ضرور دسو۔ ہاں جرا بھرا سارے چینل دے نواں سب جلدی جلدی فالو کرے چا، نال چھوٹا جا بیل آئیکن کھڑا اسے اوکو بدہ سوزا تاکہ ساری ہر نمی آمان والی ویڈیو تارے تک پوچھ دی رہے۔ آج دی ویڈیو چیک کرائے، ویڈیو سے کیپ نہ کرائے، انشاءاللہ بڑی چاسا سی۔ تو سویرے سویرے بارش دا ماحول لکھے پہ، بارش وستی کھڑی ہے، بڑا زبردست موسم بڑا کھڑے، ٹھنڈی ٹھنڈی ہوا مری لگی کھڑی مری، اللہ دے کام بڑے نرالے ہونا، ہر پاسے ہریالی ہریالی ہے، بہترین موسم بڑا کھڑے۔ میری بیک سائڈ دے رہتے پہ وے ساری ہریالی ہے، اے پچھو گھا دی حالت دیکھو، اے بارش دے رات لگا پیا یہ کو پانی، ٹھیک ہے بجلی دا وہ بیک سائڈ دے بجلی کھڑی ہے نا اندر لگا پیا وے پانی، پانی لگا پیے وال اللہ سے نے اپنی رحمت رات دے دی تھی، حوالو تو ہوا گلی ہے بڑی زبردست ہوا ہے، تیز دھواں دھار بارش ہے نا، تو پتہ ان کی حالت میں تھی ہونی ہے۔ اے جیسے میں پر لچھا یار دوبلا روگے مارے پہ ہوا نال جی میں کھنڈا پیا ہوئے، ان دی ہون حالت ایسی کا نہیں کہ کھڑا تھی آوے اپنے آپ، بس ایویں کپڑا پوسے۔ اج میں نہ روے انشاءاللہ چاسا سی ویڈیو دی، ویڈیو دیکھ سو ٹھیک ہے۔ دے یار ویڈیو اگر تو کنجا اچھی لگے تو کمنٹ ہے جب دی رائے دیتی کرو تاکہ تاری محبت ہے سا کو بھی حوصلہ ملتا رہے، ایسا نویں نویں ویڈیو بنا تو تو لکھے دے رہے ہیں، ایک تو ویڈیو کال نہیں بنائی ہے یا سا ساری ایڈٹ تیز ایڈٹ کیمرے فائل منیجر کھڑی تھی او گاؤں دی سیر ہے تے اتنا سارے بادل تو لکھے سو کال کل موٹر سائیکل دے رلے گھوم پے رہے ہیں، موٹر سائیکل دے اتنے سیر کیتی گاؤں دی، انشاءاللہ وہی تو سیر کروے سوں۔ میں چل بھائی اے اج سویرے سویرے اللہ خیر نے رحمت دیتی ہے میرا من اے ویڈیو شیئر کروں چاہ، بڑا زبردست ماحول بنا کھڑے ہوئے ایویں تو سا میرا نال تاون کریں دے رہو تے اسا انشاءاللہ تو نال تاون کرے سوں، ایک بہ نال پاندا تاون کریں دے تے اگھاں ودھ دے ٹھیک ہے۔ تو پتہ ہے یوٹیوب محنت منگ دے، محنت تو بغیر کوئی شے کہ نہیں، تو ایویں بھرا دی سپورٹ کریں رہو تو مہربانی تھوڑا شکر ادا کرے نا تھوڑا دے بھرا دی، پلیز ریکویسٹ ہے کہ بھرا نال تاون کیتا کرو، ہیلپ کیتی کرو، ایک لائک شیک مار دیتا کرو تے سبسکرائب بھی کر دیتا کرو بھرا کو، تو آپ یار پلیز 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 ریکویسٹ کرے نا ٹھیک ہے۔ اے میری سیر دو ڈیدے پر ٹالی میں بڑا زبردست ماحول بنا ہے، ٹالی دے جتھے ٹالی دے تو سارا پانی پانی ہے، اے دیکھو اے تھوڑی جی اج دی شارٹ ویڈیو بنائی سے دو چار پانچ منٹ دے، انشاءاللہ اگر ساری ویڈیو تو کو اچھی لگی ہے تو وال دل دو شکریہ، سب سبسکرائب کرے سو، لائک چھوٹا جم رہے سو تے بھرا وچ ویڈیو شیئر کرے سو واٹس ایپ دے ٹھیک ہے۔ اگر جلد ویڈیو بنانے ہیں
بارش لکھے نے تو کو دے بال چھوٹے چھوٹے تھان دے ودن اوے تو شیئر کرے نے تے سارے نہ رہنے پہل کر ٹھیک ہے مہربانی شکریہ دل تو شکریہ بہت تیز ہے 3 ملی میٹر بارش آنی پے گا پانی سارا وہ پوے نالے چالا بھرا کھڑے سارا صبح صبح بارش ماشاء اللہ موسم ٹھنڈا ہو گیا موسم ٹھنڈا تھی گیا بارش آئی ہے سویرے سویرے بڑا زبردست ماحول بنا کھڑے دیکھو کلر چیک کرو کلر بارش آن تو بعد ماحول چینج تھی گیا ہریالی ہی ہریالی ہے بھائی جان فرینڈ ہریالی چیک کریں کل تو ذکر کیتا نا میں بادل بنا کھڑے تھے بارش آسی یہ دیکھو ماشاء اللہ یہ نا بادل چاستے وسن ساری رات وستے رہن اللہ سائیں دی رحمت ہے یہ بڑا بہترین موسم تھی گیا ہے چیک کرو ہریالی ہی ارے واٹر بھرے کھڑا دیکھو کھالے بھرے دیے ان سارے بارش نال چیک کرو تو ماحول چیک کروانے پے صبح صبح موسم بہترین بن گئے بار ارے کو گھا حال لکھتے ہیں پیا گھا سارے ڈھائے گئے ہوئے ہوا کھل دی رہی ہے نا جال کو لاگے سارے واٹر بھرے کھڑے بارش نال واٹر بھرے گیا گا دی حالت چیک کرو سویرے سویرے موسم زبردست بن گیا ہے ٹھنڈی ٹھنڈی ہوا ہے بہترین موسم اللہ دی رحمت وسطی کھڑی ہے اللہ نے بڑا کرم کیتے ہبا سائی گرمی آئی ختم دی گئی ہے صبح کی روٹین ہے نالے بھرے ودن سویرے سویرے بارش ہے یہ بندہ لیٹھے ہوئے تھاتی ہوئے تھے دیکھو نالے واٹر صبح دی روٹین ہے نالا سارا بھرا کھڑا ہے سارا پانی پانی ہے دریا دوار ہے تے جانور بڑے شوق نال کھانے نکو ماں کے بھراواں نال ویڈیو شیئر کر دوں لے اچھا میرا اج ویڈیو دا ایتھے اینڈ کرنے ہیں اے میرے نال لے دے پے کمال دا نواں گھا آیا ودے گنے والا تے اے کمال زبردست بہترین گھا ہوندا ہے ٹھیک ہے بیک سائڈ دے تے پہلا ایک پلو کھوائے ہن دوجا تیا کھڑا ہے تے بڑا زبردست موٹا موٹا گھا ہوندا ہے جتے موٹ بڑا موٹا جیں کمال دا نہیں ہوندا ہی طرح دا ہوندا تے اے دے پلو زبردست تے نند گھا زبردست تے ڈانڈے جانور بڑے شوق نال کھانا اج دی ویڈیو ایتھے اینڈ کرے دے پے انشاءاللہ اگلی ویڈیو تک میں جلدی ملسوں تے سب کو اج اجازت اللہ نے کہ بان خدا حافظ سبسکرائب کرنا نہ بھولے ٹھیک ہے سبسکرائب نال چھوٹا جے بیل آئیکن کھڑا سی وہی دبا دیسو مہربانی شکریہ اللہ حافظ